دال سے شروع ہونے والے اسلامی لڑکوں کے نام: نام دبیر، زبان عربی، معنی انصاف کرنے والا۔ نام داؤد، زبان عربی، معنی عزیز محبوب الہی۔ نام دانش، زبان فارسی، معنی دانائی عقل۔ نام دانیال، زبان فارسی، معنی عادل۔ نام دل نواز، زبان فارسی، معنی دل کو خوش کرنے والا۔ نام دلشاد، زبان فارسی، معنی خوش و خرم۔ نام دلاور، زبان فارسی، معنی دلیر۔ نام دلبر، زبان فارسی، معنی محبوب۔ نام دلدار، زبان فارسی، معنی دل کو اچھا لگنے والا۔ نام دستگیر، زبان فارسی، معنی مددگار۔ نام دریاب، زبان فارسی، معنی سمندر کا موتی۔ نام داور، زبان فارسی، معنی انصاف کرنے والا۔ نام دائم، زبان عربی، معنی ٹھہرا ہوا پانی۔ نام دمیر، زبان ترکی، معنی لوہا فولاد۔